بھئی ہݨ مولوی صاحب آہدے کہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام اپݨی قبر انور وچ زندہ نہیں۔ اساݙا اے عقیدہ ہے کہ پیارے محبوب اپݨی قبر اطہر وچ زندہ ہن۔ بے شک۔ ہݨ ایکوں ثابت کرو نا قرآن وچوں۔ بے شک۔ سنیاں کوں پتہ ہوݨا چاہیدا نا بھئی ساݙا عقیدہ او ہے جیڑھا قرآن وچ وی ہے، مٹھے مدنی دے فرمان وچ وی ہے۔ بے شک، بے شک۔ ساݙا عقیدہ قرآن والا ہے بھائی، ساݙا عقیدہ حدیث والا ہے۔ اور سݨدے ہیں قرآن، قرآن کریم نے مقام عبدیت دے چار رتبے ݙسائے، سبحان اللہ۔ درجے ݙسائے۔ اللہ فرمائے، انعم اللہ علیہم من النبیین، سب توں اچا درجہ رسولاں دا، نبیاں دا۔ بے شک۔ سب توں اچا درجہ رب دے بعد اللہ دی کل خدائی اچ، اشرف المخلوقات اچ، 18000 مخلوق ہے نا اللہ دی، بھلا انہاں وچ سارے کولوں اچا درجہ ہے اشرف المخلوق انسان ہے دا۔ اے حضرات، انسانیت وچ سب توں اچا درجہ اللہ دے بعد رسولاں دا، نبیاں دا۔ بے شک۔ اے کون پیا آہدے؟ آکھو قرآن پیا آہدے۔ بے شک۔ آکھو ساکوں منݨے اونویں جیویں قرآن آہدے۔ اساں منݨا کیویں بھلا؟ جیویں قرآن آہدے۔ ہݨ قرآن آہدے سب توں پہلا درجہ تے اچا درجہ تے وݙا درجہ، اولیٰ درجہ تے افضل درجہ تے اکمل درجہ رسولاں دا، نبیاں دا۔ اوندے بعد ول قرآن آہدے، انعم اللہ علیہم من النبیین والصدیقین، ول ہے صدیقاں دا۔ ول کیہدا درجہ ہے؟ صدیقاں دا۔ تریجھا درجہ ول رب تعالیٰ ارشاد فرمیندے، والشہداء، ول ہے شہیداں دا، ول ہے شہیداں دا۔ چوتھا درجہ رب فرمیندے، والصالحین، ول ہے نیک ولیاں دا۔ کتنے درجے ہو ڳئے؟ چار درجے۔ ہݨ میں ݙو درجے تے تبصرہ کرݨے، ہک شہید، ہک انبیاء تے رسل۔ سارے انبیاء، سارے رسل عظام اور شہداء۔ شہید شہادت دا مرتبہ پاتے۔ ایکوں شہادت دا مرتبہ کیوں ملے؟ کیونکہ نبیاں نے انہاں کوں ہک رستہ ݙکھائے، اے ہوں ݙسائے ہوئے رستے تے قربان تھئے۔ نبیاں نے انہاں کوں رستہ ݙسائے، اے ہوں رستے تے قربان تھن، اللہ دے رستے تے، رسول اللہ کریم دے ݙسائے ہوئے رستے تے۔ انہیں رستہ ݙٹھے، اپݨے آپ کوں قربان کیتے نے، اے شہید دا درجہ پاتے نے۔ توجہ، سمجھ آندی پئی نا میری ڳالھ؟ میری گفتگو سمجھ آندی پئی نا؟ بڑے غور نال سمجھݨے، مشکل بحث ہے لیکن انشاءاللہ سمجھ آسے۔ شہید شہادت دا مرتبہ کݙݨ پیندے؟ جیڑھے ویلے نبیاں دے ݙسے ہوئے رستے کوں او ݙیہدے، ول قربان تھی ویندے۔ مطلب کیا تھی ویندے؟ اللہ رسول دی خاطر لڑدیاں لڑدیاں شہید ہووݨا۔ آکھو اے اللہ رسول کوں ݙیہدیاں ݙیہدیاں انہاں دی عزت اور ناموس، انہاں دے ݙسے ہوئے رستے، دین دی سربلندی واسطے لڑدیاں لڑدیاں جیڑھا شہید ہوئے نے، اے شہادت دے مرتبے تے فائز تھی ڳئے، کیونکہ اے اللہ رسول دے ݙسے ہوئے رستے کوں ݙٹھس، ول انہاں دی خاطر قربان تھی ڳئے۔ اللہ فرمیندے، میں رب دے، میرے رسول دے ݙسے ہوئے رستے تے قربان تھیوݨ والا آ، میں تیݙا شان بلند پیا کراں۔ واہ واہ، سبحان اللہ۔ اللہ سئیاں، توں کیا ایندا شان بلند کیتی؟ آہدے قیامت تک ہر بندے کوں میں رب نصیحت پیا کرینداں، لا تقولوا، تساں نہ آکھائے۔ مالک کیندے بارے؟ فرمایا، لمن یقتل فی سبیل اللہ، جیڑھا میں اللہ دے رستے کوں ݙیکھ تے پیا شہید تھیندے۔ سبحان اللہ۔ جیڑھا میں رب دے رستے کوں ݙیکھ تے شہید پیا تھیندے، ایکوں نہ آکھائے۔ مالک تھی تے شہید ڳئے، روح نکل ڳئی ہے، ہݨ اے الیندا نہیں، اے حرکت نہیں کریندا، اے ہݨ ساݙے سامݨے کھاندا نہیں، اے ساݙے سامݨے پیندا نہیں۔ اساں ایندا جنازہ پڑھے، اپݨے ہتھاں نال ایکوں دفنائے، الیندا نہیں، ݙیہدا نہیں، ٻولیندا نہیں، حرکت نہیں کریندا، کھاندا نہیں، پیندا نہیں، اساں ایکوں کیا نہ آکھوں؟ فرمایا، اموات، ایکوں مردہ نہ آکھائے۔ سبحان اللہ۔ اب توجہ کرنا، ایکوں کیا نہ آکھائے؟ مردہ نہ کھائے۔ جیڑھا اللہ دے رستے کوں ݙیکھے تے ولا او اپݨی جان ݙے ݙیوے، ایکوں مردہ نہ آکھو۔ جنہاں کوں رسول آہدن، نبی آہدن، اے خدا کوں ݙیہدن تے ول جان ݙیندن۔ اے کیکوں ݙیہدن؟ خدا کوں ݙیہدن۔ ہک ہے خدا دے ݙسے ہوئے رستے کوں ݙیکھو تے اپݨی جان ݙیو۔ ہݨ جیڑھا خدا دے ݙسے ہوئے رستے کوں ݙیکھے، اپݨی جان دا نذرانہ ݙیوے، اوکوں مردہ نہیں آکھݨا۔ تے جیڑھا رب کوں ݙیکھے تے ول جان ݙے ݙیوے۔ جیڑھا رب کوں ݙیکھے، رب دے ݙسیا ہویا رستہ کتھاں، رب کتھاں۔